ماجد، شہزاد دیر نکو، منی ہیال ءَ سک دیر کنگا ایں۔ او یار، شہزاد دیر کو، بایدیں بیتکینیں۔ ماجد، شہزاد ءَ سک دیر کو۔ نوں پونے بارے بجنے۔ آؤ پونے جنیں۔ شہزاد ءِ پون و بند ایں۔ بیا بھائی سائیکل ءَ چاراں، سائیکل چی ایں؟ ایشی بریک خراب ایں۔ ہلو۔ ہاں؟ شہزاد جنگ بوتا؟ زانگ نبی کے؟ او شر ایں۔ ما زانیں کمالانی مردمان جتا۔ کمالانی مرگ اتکا۔ انو روگ شر نئیں۔ آیانی چالے کہ ما انو ہمودا بیایاں۔ ما لوٹیں کہ آ انو ہمودا بباں۔ آہانا ما یک شریں سبقے دیں۔ نا شاید، اشتاپی مکن۔ ما شہزاد ءِ بیراں الم گراں، بلے مرچی اناں، چیا کہ آ پہ دعوایا تیاراں۔ بزدلی مکنے، شما اگاں نیائے گوں، گڑا ما تھنا رہیں۔ وتی جان ءِ گوازینگ مستریں بزدلی یے۔ ما اگاں دگہ زھمے نہ جناں، ما وتی موت ءِ دیما وا و مرواں۔ شہزاد ءِ بیر و ہستاں، شہزاد ءِ بیرا الم گرنے، بلے مرچی نہ، مرچی رونے دگہ جاگہ یا۔ بیا رونے۔ ہلو۔ لالا تو واب بے شتریں۔ لالا ماجد تو وان دور رے، شہزادی لاشا وان وت چست کنی۔ فقیر حال دئیں، ماجد نئیتیں۔ ہلو، چی گوشے؟ ماجد نئیتیں؟ شر، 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 وشیں۔ ما شما بروئیں۔ ماجد نئیتیں، ماجد ءَ براتار گوشتہ تو وت برو، شہزاد ءِ لاش ءَ چست کن۔ ادے بروئیں۔ شہزاد یار بیچارگ بے دردی جنگ بو۔ شہزاد ءِ وتی غلطی ءَ شہزاد جنگ بو۔ پنچ روچ نبی ما کمالانی برات جتا۔ اے وڑیا کمالان، اے وڑیا وا وتی مردم مئے سرا آوداں۔ ہرچی بوت بلے شہزاد ءِ جنگ ءَ ماجد ءِ کستریں برات ءِ دست مان ءَ۔ اے نوروز تو چے گوشگا ئے؟ تو کجا دیستا کہ منی برات کمالان ءِ کمک ءَ کنگا ایں؟ اے چم و ظاہر ءِ ہبر انت کہ مئے شمارا چہ ابید صرف تئی برات سہی بوتا کہ شہزاد وتی لوگا روگا انت۔ ایشی مطلب اے نہ کہ منی برات گدارے۔ بجیڑ و بچار گپا بجاں۔ شمئے اڑگارا ہچ نپ نیست۔ بہتر ہمیش انت کہ ما شریں حالے معلوم بکناں۔ شاید، اگاں تو لوٹے کہ ما یک شریں حالے معلوم بکناں، گڑا مارا ماجد ءِ لوگا روگی انت۔ شریں پادا روان نے، ما لوگا برساں سک بے وت بی۔ سائیکل سائیڈا کا۔ آ روچی کندے ما شہزاد ءَ را جا نوروزی بیت کہ نا کمالان ءَ مارا بلاہیں انعامے داتگا۔ ما ماجد ءَ فون کو گوشت، باریں چیا نیت۔ ماجد وتی براتیں، بلے ما نوروز شاہد ءَ چوئے یل نہ دیاں۔ بغیر پیسہ چی بی؟ منی باریں ماجد ءَ بکشے، منا مول پیسہ۔ تو گندے آخری دست ءَ حکم چار مکتیں، شر پروشت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا ماجد، مرچی تو اچانک اینگو؟ آؤ مختار، ہمینگو منی سر کپ، من گو لوگا ہم چکرے بجیں۔ یکے شکا ہم گشودیں۔ مختار، اے سنگت کئے ایں؟ اے منی سنگت پکیر ایں، حالتا مجبور کتا۔ نوکری نہ ملتا، نوں مزدوری کنگا ایں۔ پکیر، تو شر کتا۔ شر کہ مزدوری کنگا ئے، نوکری ءَ واسطہ دلا بشود۔ لالا ماجد، مرچی شمارا نوروز گون نہ ایں؟ نوروز گون ایں، نوروز ڈنا سائیکل ءَ سیٹ کنگا ایں، بلے دیر۔ مختار جان، من نوں رواں کہ منا دیر بوگا ایں۔ واقعی مرچی ترا سک دیر ایں۔ شر گڑا، ما رواں نوں۔ وش گڑا۔ شر سنگتاں، شما نشتگے، ما رواں۔ شر وش۔ لالا ماجد، اے منی بلائیں سنگتی، ہر سکتی ءَ منی کارا کیت۔ مختار، اصلی سنگت ہمائیں کہ ہرچ کارا بیتیں۔ شاید نوروز وتی گپا سکا جلتیں، نوں لوگا ات۔ راست گوشے، بلکیں ہمے وڑیں۔ مرچی شرا چی بو؟ منی گو جیک نہ بی۔ جیکی گٹتا زنے۔ او سنگت، بیا سائیکل ءَ بگر گوں۔ چوشیں بیائیں مردم؟ منی ہیال ءَ اے مرد ءَ را من ساری ءَ جاگہ ءَ دیتگ۔ ہاں، اے میر کمالان ءِ مردم ءَ وا۔ گوشت نوری۔ کجا روگا ئے؟ بچا نوروز، منی تئی ہچ دشمنی نیست، تئی دشمنی گوں کمالان ایں۔ ماجد شاید پکیرا پجہ نیارت، شریں نوروز نیت۔ نوروز، ترا تپنگ دستا ایں، ایشی مطلب اے نہ کہ تو ہر کس سر تپنگ بکشے۔ اے تئی مجرمی، اے کمالان یک خاصیں مردمے، ایشی ءَ منی برات ہم کشتا، ایشی ءَ منا ہم جتا۔ اے مئے دو پوچ چو سادہ بوتا، یل دے، یل دے تو۔ یل دے۔ پکیر، ما نزاناں تو چشیں مردمے ئے، دیما ساہ بر کنے، پشتا مردمانی ساہا گرے۔ منا معاف کنے، من دیریں کمالان کرا کار یل داتا۔ آ ٹیم کہ من تئی برات جتا، آ ٹیم منا کمالان رد داتا۔ ترا معصومے کشگا تو معلوم نہ بوتے، تو دروگ بندے۔ من دروگ نہ بنداں، وہدے من دروگ نہ بنداں، من کمالان کرا کار یل داتا دیر۔ ارے ما منت کہ تو کمالان کرا کار نہ کنگا ئے، بلے مئے کرا کار کنے؟ ماجد، بلے۔ تو پکا ئے مئے کرا کار کنے؟ من نوں ہچ وڑیں کار نہ کنی۔ اے شریں کارے، ترا ما پیسہ ہم دیاں۔ تو بس ہما مردماں بیار کہ کمالان ءِ کرا کاریں، باندا 10,000 کلدار دئیں۔ گڑا شما گوشے من شمے واسطہ کار کناں۔ باندا بس توکا مردماں بیار۔ شر گڑا باندا ما کاراں۔ برو انے۔ تو اشانی واسطہ کار کنے گڑا منا ہچ نہ ملی۔ ہچ پریشان مبو، دماغ کمالا بچار۔ من دوئیں نیمگاں پیسہ زوراں، یکیں تیرا دو شکار کناں۔ شاباش، نوں برو ترا دیر بو۔ شر گڑا، پلو ما بری رواں۔ وش گڑا۔ یار نوروز، منا ببخش، من نزانت کہ منی برات کمالانی گما گون انگوں۔ ماجد، چو بیت، برات ءِ گوشگا کس نہ منی۔ ماجد، شمارا پکیری سرا انچو بھروسہ انت کہ پکیر مرچی مردماں ادا کاری؟ الما کاریتے، پکیر بلاہیں لالچی، زر ءِ واسطہ لازم کاریتے۔ پکیر کہ چشیں لالچی، گڑا پیسہ ءِ واسطہ مارا ہم نہ بخشی۔ تئی اے ہبر راستے، اے رندی مئے پیسہ آں زوری، مردم ہم بھی کاری۔ منی اندازہ لہتیں مردم پیداک ایں۔ تفنگا چیر دے۔ فقیر، تپنگ کجا بیاری؟ شما چی گوشتا؟ میر کمالان لوڑا کنے گوں؟ ڈبی تو کبھی برو شما نہ بچے۔ تو چی گوشتا کہ من میر کمالان گما دو نمبر کاروبار کیں و دستا چیرا کیں وپسی؟ فقیر، چی فقیر؟ دو نمبر کارا پیسے زورا گوشے نون با ورگا تیار بو۔ دوکا، دوکا تو گوں راجا کتگ۔ راست گوشی شاید، شما گوں وتی راجا دوکا کتا۔ یک نیمگا مہنگائی ء پریشانی و یک نیمگا بے روزگاری ء پریشانی۔ پدا شما وتی پائدگ ء واسطہ نشہ ء را راج ء دیما ایر کتا۔ انو پدا امریکہ ء سائنسداناں اے دریافت کتا، دماغ ء مستریں کمزوری نشہ انت۔ کمالان وتی پائدہ ء واسطہ غریبیں مردم انچو نشہ ء توکا دور داں کہ آ نزانت من چونیا برباد بوتوں۔ ایشی ء مستریں مثال من وت۔ انٹرنیٹ ء تازہ رپورٹ انت کہ دنیا ء توکا 80% پاکستان ء نشہ کن اور 80% ء توکا 40% میں بلوچستان ء مردم نشہ کناں اور 40% آدگہ سئے صوبہانی مردم نشہ کناں۔ بلوچستان ء توکا نشہ ء ذمہ دار شما اور کمالان ء وڑیں مردماں۔ مارا معاف کنے، مارا مجن، غیرتی، مارا معاف کنے۔ شما کمالان تک زندگ ء ای کارا کنے۔ ماجدی یک قانونی کہ 10 مردم واسطہ 1000 مردم زندہ برباد کت نکن۔ بچنے۔